Live with Rudi Bakhtiar. صبح بخیر لس آنجلس و سلام صمیمانه به تمام ایرانیان عزیز که از تمام جای مختلف دنیا با ما هستین. امروز یک شنبه 24 نوامبر 2019 مشابه با 3 آذر ماه 1398. من رودی بختیار هستم از استودیو سیتی در لس آنجلس با شما هستم. در کنار من دایرکتور عزیزم زهره نگهبان برای ساعت دیگه با هم هستیم. خب هفته خیلی سختی بود، خیلی خیلی سخت در ایران و از اسفناک بود و بدتر شده. تظاهرات سراسری با سرکوب مردم توسط جمهوری اسلامی تموم شد، بالای 100 نفر کشته، بالای 1000 نفر زندانی، این چیزی که میدونیم و خیلی زخمی. ویدیوهایی که روزها ما داریم میبینیم، ایشالا یه روزی جمهوری اسلامی رو در دادگاه بین المللی محکوم خواهند کرد، ویدیوهایی که نشون میده خانوما بچه ها رو در هدف نشونی گیری میکنن، بیرحمانه جمهوری اسلامی واقعا روی ملت ایران با چش بسته دنیا این هفته سرکوبیش رو ادامه داد. در بین اونایی که کشته شدن دختر 16 ساله، یه پسر 13 ساله، توی سرشون تیر زدن. یعنی این یه شارپ شوتر هست، درست مثل 2009 که چندین نفر رو مثل ندا آقا سلطان رو فقط به خاطر اینکه اومدن تظاهرات بیرحمانه زندگیشون رو گرفتن. و خبر این که مجازات کسانی که برای این موضوع گرفته شدن، میگن که دارن اینا رو سریع مجازات میکنن و حتی به اعدام محکوم میکنن. البته خبرها درست بیرون نمیرسه. ما امروز چندین مهمون خیلی خوب داریم که راجبشون صحبت میکنیم. در آمریکا این هفته در کنگره پروسه ایمپیچمنت انکوئری، استعلام استیضاح برای رئیس جمهور ترامپ ادامه داشت و با اینکه برای ترامپ خوب نبود، خیلی‌ها هنوز میگویند رئیس جمهور ترامپ ایمپیچ نخواهد شد و دوباره هم ریاست جمهوری را در سال 2020 خواهد برد. برای اینکه به این مسائل بپردازیم یه مهمون خیلی خوب از واشنگتن داریم. آقای مایکل اوهنلن سینیور فلو هست در بروکینگز اینستیتوت و در ایران مخصوصا تخصص داره. باز هم از همه معذرت میخوام، میدونم دوست ندارین که به انگلیسی صحبت میکنیم، ولی که همونطور که گفتم این کسایی هستن که در واشنگتن نظرسازی میکنن، در تینک تنک ها نظرسازی میکنن و مهمه که شما بدونین اینهایی که در آمریکا نفوذ میذارن خصوصا در واشنگتن چطوری این مسائل ما رو در ایران میبینن. مایکل، thank you so much for joining us today. Hi, Rudy. It's great to be with you. Thanks for having me. Well, I was just giving our listeners the latest news on Iran. I'm sure you've heard there have been massive protests all over the country, dozens of cities. The Islamic Republic has responded with the utmost brutality, crushing peaceful protests, killing 13 and 16-year-olds, direct shots to the head, which means they're using snipers. Why has there been almost no coverage of this in America? Why do we hardly hear any of our politicians speaking out about this? Well, Rudy, it's a great and troubling question. I think Iran has been so vilified for so long in American politics, as you well know, that a lot of Americans, including in the media, forget to make the distinction between the regime and the people. And so an internal Iranian tumult of this type doesn't necessarily resonate with Americans unless they somehow think that it has a realistic chance of overthrowing the regime with which the United States has been at such loggerheads for 40 years. And unless there's some realistic hope of political change in Iran, for Americans, it becomes almost too much to process. And it's sort of an Iranian internal matter that really doesn't have much effect on Iranian foreign policy or, you know, changing the basic fact that Iran has been sort of our most consistent nemesis now for 4 decades. And that's the best I can do at, you know, answering your question. The other part of the answer is, of course, foreign crises, especially in the Middle East, are just less interesting these days to American audiences because there have been so many years in a row of such crises and they don't seem to ever really resolve or
resolve favorably, and so Americans get tired of the same old, same old. So the recent uprisings are pretty much a direct result of a raising price of gas, which was a direct result of the Trump new sanctions positions and putting them into effect. In your estimation, what is this Trump policy that we're working with? Is it a maximum pressure on sanctions? And is this the result we're looking for? Well, the use of sanctions has grown in American foreign policy now for several decades, and it's not just Trump. There was a very good article in today's New York Times by Nicholas Kristof about the sanctions in Venezuela and their effects on people there. We've seen the same kind of concerns with North Korea, certainly, where the population is in particularly dire straits and has suffered a lot under the sanctions that have been imposed for broader foreign policy reasons. So I think the general point is that, first, this is not just Trump. Second, that when we apply sanctions, sometimes it's our least bad option or approach, because sometimes the alternative would be war. But we have to try to make sanctions targeted on the people who are the worst offenders and not on the innocent populations. And then third, to your immediate question about Iran and Trump's strategy, yes, I think that maximum pressure is clearly the strategy. But that was sort of the strategy under Bush and Obama as well. It's just taken to a new level in these times by President Trump. And they're hoping for even more dramatic change in Iranian behavior, not only on the nuclear file, maybe hoping for a long-term extension of the 2015 deal, but also in terms of Iran's behavior throughout the broader Middle East and even its politics at home. So it's a very ambitious agenda the Trump administration has, and therefore they're trying to apply very, very intense economic pressure. I'm just not sure that, you know, the prospects for success are great, but at least the Trump administration understands that if you're going for a big agenda and a very ambitious vision, you're going to need a lot of assets and a lot of leverage on your side. And it seems like, though, so it's working, the people are coming out on the streets, they're protesting, but then there's a complete media blackout. We can't do anything about it. There's no media coverage, which we can do something about, but we don't do anything about it. We are not blocking the Twitter accounts or Instagram accounts of the actual Muslim extremist aggressors like Khamenei, like the people who work in Jomhuri Islami. So just throwing up crippling sanctions, then, you know, then what? I feel like we've sort of, then nothing. Yeah, I think you're right in the sense that I think the Trump vision and agenda is so ambitious that it's unlikely to be achieved even in the face of all this pressure. My guess is the Iranian regime would be willing to make some compromises, at least up to a point, in order to deal with their domestic problem. They don't really relish, I don't believe, these kinds of demonstrations, and there's no way to know what could come next. But I think the Trump agenda is so ambitious that it probably will not produce a realistic compromise. So what I'm hoping is that next year's American presidential debate, to answer your question of what's next, will achieve some more realistic standards. Maybe the idea of extending the restrictions of the 2015 Joint Comprehensive Plan of Action indefinitely, but not necessarily making them even tougher, or perhaps starting a regional dialogue with Iran on how to wind down some of the civil wars in the broader Middle East, but not necessarily expecting all of these wars to be ended quickly or for Iran's role to be immediately ended. So I think we need some more realistic ways to think about goals that are attainable, and that perhaps a Democratic president in 2021 or even a reelected Donald Trump would consider. Because otherwise, I just see maximum pressure plus maximum demands probably producing maximum pain for the Iranian people, but unlikely to have a compromise political solution and therefore unlikely to end. It's heartbreaking. I have to tell you, this has been an incredibly difficult week for us Iranians here, unable to do anything and get any attention on it, because in America, we're going through something big as well. I'm sure you've been watching the impeachment inquiry. I don't think America has ever witnessed anything like this. I mean, it's been incredible. Your thoughts? Yeah, I mean, it's probably as big as, well, you have to go back to the 1970s to see something like this. I believe this particular impeachment inquiry
is substantially more profound than the Clinton one, because the Clinton one was over sort of personal impropriety. This is about constitutional division of powers and abuse of presidential privilege and American foreign policy. And so I think it really harkens back to Nixon's Watergate problems and the Vietnam problems of, you know, that period 45 years ago. That's how far back I think you'd have to go to find a crisis of similar magnitude in U.S. politics. And even though it does feel like there is a lot of fury and passion around this process, and there certainly is, I also feel like the outcome has been foreseeable for a long time, which is Democrats will remain unified in believing President Trump is not fit for office and should be impeached over this particular offense regarding Ukraine, although it's really just one of many reasons they don't believe he belongs in the White House. And Republicans will say, well, listen, the American voters chose Trump, and even though what he did was unseemly, it's not really criminal, because he didn't ask the Ukrainians to fabricate a case against Joe Biden's son. He simply asked for an investigation. And sure, that sounded like he wanted a certain outcome, but it wasn't ever what he said. And so Republicans are going to hold very firm against impeachment and in favor of Trump. And there's almost no chance of Trump being removed from office by the Senate after the House almost certainly will impeach him. Yes. So for foreign listeners, it's this two-step process. And the House is controlled by Democrats, and they can impeach. But the term impeachment really just sets up the possibility of a Senate trial, which then has the ultimate say over whether Trump stays in office. And because Republicans still hold the Senate, I see almost no chance that Trump will be removed from office by this process. Interesting thoughts on that. I mean, I always look at Nixon, though, to say that a lot of people didn't think he was going to get impeached either at first. And then once people started hearing the facts, I mean, the fact maybe the Ukraine isn't big enough on people's minds here in America, but the fact that we withheld, much needed arms supplies from a country that is at war with supposedly our enemy number one, Russia. I think that, you know, it's a big deal. And, yeah. I agree with you. I don't think, you know, the Senate obviously is going to hold on tight to their president, and I don't know what the point is of going through this process then. Well, it's interesting. I mean, you know, with Nixon, he actually had a hand in a direct and blatant violation of American law. I mean, breaking and entering and theft in the Watergate burglaries. With Trump, he held up foreign aid for reasons that had to do with personal political interest. But we do hold up foreign aid all the time, and presidents sort of have that within their power. And so I think if Trump had done it and he had been caught on tape saying, listen, I'm going to hold up the aid until you fabricate a false case against Hunter Biden. Mm-hmm. If he had said that, then I think you could say his offense was comparable to Nixon's. Then it's blatant. Then it's criminal. And then it's fit for removal from office or resignation. But in this case, although it was extremely unseemly and not good for the United States, I just don't think it's going to rise to the level of disqualifying offense, you know, that should lead to the president being evicted from an office that the voters put him in. And so even though I'm a Democrat and even though I don't like Trump, I just have a hard time believing that this process ultimately equates to Watergate or ultimately has much of a chance of replacing our president. Well, I know a lot of Iranians are hoping he'll stay because he's really the first president to put a lot of pressure on the Islamic Republic of Iran. And this is the first time I think we've seen these elected officials in Iran or forced elected officials in Iran really squeaming. Again, Super Tuesday, 100 days away from today. Any predictions? Super Tuesday. I think that it's the most interesting part is going to be to see whether Michael Bloomberg can actually become the innovative, exciting centrist, but also, you know, an entrepreneurial innovator that the Democratic Party probably really wants and needs to beat Trump. Mm-hmm. That's going to be question one. And question two, if Bloomberg can't do that, among Warren, Biden, and Buttigieg, who seem like the three most likely, I don't think Sanders has a chance given his age and his heart condition. Mm-hmm. But given those three, you know, it's a fundamental distinction, one from the other. And I sort of have to believe that probably, Biden winds up nursing out the nomination if Bloomberg can't overtake him,
because I think Warren's just going to increasingly be seen as too radical and therefore unelectable. And Buttigieg is brilliant, but he's young. And of course, he's at a personal level, a very, potentially polarizing or at least disruptive candidate. And I'm not trying to hold that against him. But given that he's so young and he's only the mayor of a small town, and then on top of that, it's a big change in culture to think of a homosexual being in the White House. I have a hard time believing he's really the ultimate choice. So I think it's going to be Bloomberg or Biden. And I hope it's Bloomberg. Okay. Well, we're going to have you on, hopefully, and we'll continue this conversation, Michael. Thank you so much for spending your Sunday with us. I know you have to take your daughter somewhere. I really appreciate it. Thank you, Rudy. Great talking with you. All the best. Cheers. خب مهمونای عزیز با ما هستید در لس آنجلس رودی بختیار هستم در استودیو سیتی و یک مهمون عزیز داریم که در مورد مسائل ایران میخوایم باش صحبت کنیم آقای مهدی یحیی نژاد که اگر که باشون آشنا نیستین حتما با وبسایتی که به وجود آوردن بالاترین.com خیلی حتما روش بودین من بودم همه بودن و یکی از واقعا کارایی بود که به نظر من در از بیرون ایران برای ملت ایران یه خدمت بزرگی بود. مهدی جان مرسی که با ما هستی امروز. با سلام به شما و شنوندگان شما، خیلی ممنون که من دعوت کردین و من در خدمتتون هستم. به سوال شما هم جواب خواهم داد تا حدی که بتونم. خب حالا که شما رو در ایران اینجا داریم، بعد از شما خواهش کنم که آخرین مسائلی که از ایران شنیدین را برای ما بگین. همونجور که میدونید این اتفاقی که واقعا در هفته گذشته افتاد بی سابقه بوده، هم از این جهت که حجم اعتراضات و اینکه در اکثر شهرها این اعتراضات اتفاق افتاد، بیاد باید داشته باشیم که حتی در زمان 88 خب اعتراضات وجود داشت، ولی بیشتر نصفی از جمعیت رو که حالا بیشتر از طبقه متوسط بودن و کسانی بودن که خب به اصلاحات رأی داشتن میدادن اونها رو درگیر کرد، و این دفعه اعتراضات خیلی گسترده است و تقریبا میشه گفت اکثر طبقات اجتماعی ایران رو درگیر خودش کرده. یعنی اینجور نیستش که فقط فقرا باشن یا فقط طبقه متوسط باشه، کم و بیش همه درگیرش هستن و در خیلی از حتی شهرهای بزرگ و شهرهای کوچیک این اتفاق افتاده و این واقعا خب همه رو تا یه حدی غافلگیر کرده، هم حکومت هم معترضان. واقعا که کم شاید چند هفته پیش اگه از مردم میپرسیدین که آیا چنین چیزی ممکنه، خیلی ممکن بود بگن نه. من حدود 3 هفته پیش یه چیزی رو توییتر نوشتم که به دلایل فرهنگی و نزدیکی فرهنگی بین عراق و لبنان و ایران و اینا احتمالش هست که این اعتراضات از لبنان و عراق به ایران هم کشیده بشه. چندین نفر زیر اون نظر گذاشتن و گفتن که شطور در خواب بیند پنبه دانه و یه چنین چیزی اصلا فعلا محتمل نیست، ولی خب در عمل دیدیم که نه، چه اتفاقی افتاد. و درست خب بالاخره این افزایش قیمت بنزین جرقش رو زد، منتها این شرایط اجتماعی آماده بود برای چنین اتفاقی. این اعتراضات عراق و لبنان هم بدون جرقه نبود. مثلا در مورد عراق برکناری یک فرمانده محبوبی که در زمان در پیروزی های بر علیه داعش خیلی نقش داشت، این خیلی باعث شد که اعتراضات یک دفعه شروع بشه و جرقه بزنه. یعنی همیشه شما به اون جرقه ها نیاز دارید، منتها در مورد قضیه ایران خب واقعا شرایط اجتماعی آماده بود، مردم خیلی ناراضی ان و هم از یک زمانی خب یک عده دولت امیدشون به دولت روحانی بود که حالا خب بیاد و یکم وضع اقتصادی رو بهتر بکنه، که اون هم اتفاق نیفتاد و مردم میبینن که وضعشون داره هر روز بدتر و بدتر میشه. و واقعا واسه اولین بار، یعنی همون شیعی کرسنت فوش داشتن میدادن به خامنه ای و عکس خمینی و خامنه ای بود که داشت آتیش میزدن. بله، برای اولین باره که واقعا شب بشه گفت هم در لبنان هم در عراق هم در ایران همه منتظرن که واقعا از دست این حکومت رها بشن، خلاص بشن. و من کسانی دیدم که توی عراق تابلوهای دستشون هست که در واقع میگن که
ایران برای ایرانی، عراق برای عراقی، لبنان برای لبنانی، اینا رو به فارسی نوشتن که مخاطب فارسی هم ببینه اینها رو. و در واقع حرفشون اینه که همه ما در یک وضعیت هستیم و واقعا برای اینکه خلاص بشیم، در واقع حکومت ایران خب در ایران که مردم ایران رو به گروگان گرفته، در لبنان و عراق هم مردم لبنان و عراق رو رفتار کلیان واقعا مثل اینها رو به استثمار در آورده که ما 250 سال کشور ایران با در واقع قدرت‌های مثل انگلیس و روسیه طرف بود و اونها ایران رو در واقع زیر قبضه‌شون داشتن و این اتفاق الان در عراق و لبنان افتاده توسط متاسفانه حکومت ایران. دوستان این بحث رو ادامه میدیم با آقای مهدی یحیی نژاد، creator of balaterin.com. الان برمیگردیم، با ما باشین. به به، چه عجب که به ما زنگ زدی. هیچی نگو که حالا احوال ندارم. چرا؟ مگه چی شده؟ با یه کامیون تصادف کردم، ماشینم هم داغون شده. گفتم از تو بپرسم چی کار کنم، چرا که چند وقت پیش ستلمنت خیلی خوبی داشتی. سوال نداره، معلومه دیگه، زنگ بزن به وکیل خودم، چرا که اگه اونو انتخاب کنی جکپات کردی. جدی میگی؟ چطوری؟ من که تصادفم به شدت و جدیت مال تو نبود، طرفم هم بیمه تجاری نداشت، پیام شایانی برام کلی پول گرفت، چه برسه به کیس تو. اگه لاکی 7 رو بگیری چند برابر بقیه وکلا برات خسارت میگیرن. زنگ بزن به لاکی 7، چرا که در انتخاب وکیل جکپات کردی. 818 777 7777 لاکی 7. شانشنبه 27 نوامبر، دولبی تیتر، لس آنجلس. با صدایی به وسعت یک دریا احساس، جمشید. دارم امید که روزی بر جانو تهیه بلیط در تیکت ماستر و کلیه مراکز معتبر ایرانی. تلفن های تماس 818-306-0698. به سرپرستی شوبرت آواکیان. اگر به دنبال وام برای خرید ملک و یا تغییر وام فعلی خود هستید، MGM Lenders را به خاطر بسپارید. کادر متخصص و حرفه‌ای MGM Lenders می توانند با آخرین تکنولوژی روز پایین ترین بهره های بانکی را به صورت عمده فروشی، هولسیل ریتز، جهت املاک مسکونی و تجاری به ویژه در کالیفرنیا در اختیار شما قرار دهند. 714-479-3000 844-MGM-LEND. من شان صادقی، مدیرعامل شرکت MGM Lenders، با بیش از 20 سال تجربه در امر وام مسکن و مستغلات تجاری در اختیار جامعه ایرانی هستم و از اینکه در بزرگترین سرمایه گذاری خود به من اطمینان میکنیم صمیمانه سپاسگزارم. با ذکر نام رادیو، هزینه اپریزال وام های مسکونی بعد از انجام وام بانکی به شما بازگردانده میشود. 714-479-3000 844-MGM-LEND. MLS number 278-004-318-065. In 50 feet, turn left. Why are you driving so slowly? After a few drinks, I'm taking it slow. Well, you're not fooling the cop behind you. What? Get ready to pay in 0.1 miles. Getting pulled over for buzz driving could cost you around $10,000 in fines, legal fees, and increased insurance rates. Nothing kills a buzz like getting pulled over for buzz driving, because buzz driving is drunk driving. Brought to you by the National Highway Traffic Safety Administration and the Ad Council. In 50 feet, turn left. Why are you driving so slowly? After a few drinks, I'm taking it slow. Well, you're not fooling the cop behind you. What? Get ready to pay in 0.1 miles. Getting pulled over for buzz driving could cost you around $10,000 in fines, legal fees, and increased insurance rates. Nothing kills a buzz like getting pulled over for buzz driving, because buzz driving is drunk driving. Brought to you by the National Highway Traffic Safety Administration and the Ad Council. آینه، اولین رسانه‌ای آموزشی خارج از کشور.
برنامه‌های 24 ساعته بنیاد غیرانتفاعی آینه را از طریق کانال‌های ساتلایتی یا با دانلود کردن اپ آینه، آینه فاندیشن بر روی تلفن‌های همراه و یا از طریق کانال‌های اجتماعی و وبسایت آینه www.ayene.org 7 روز هفته دنبال کنید. Sharing has never meant as much as it does now. Everything is up for the world to see. But what if the sharing could be used to make a difference? The National MS Society is building a place where everyone can share their experiences for good. If you have a story, share it. If you have a solution, share that too. Because together, we are stronger. Join us at wearestrongerthanms.org. ای بروی چشم من گسترده خیش، نابینایی پایان بینایی نیست. دنیای موسیقی زیبایی های جهان را به روی نابینایان می گشاید. نگاهی به افقهای روشن با برادران دهیمی. موسیقی و آواز را به رایگان به نابینایان می آموزند. لطفاً برای اطلاعات بیشتر به سایت beyondvisionmusicfoundation.org سری بزنید و یا با تلفن 818-881-822-823 تماس حاصل فرمایید. When is the best time to talk to your family about staying in touch during a disaster? When floodwaters reach your door? When wildfires are engulfing the edge of your neighborhood? Or an earthquake is destroying buildings? Or is the best time, perhaps, today? During a disaster, you may not be able to stay in touch with your family or friends as easily as you think. Go to ready.gov/communicate and make your emergency plan today. Don't wait. Communicate. Brought to you by FEMA and the Ad Council. Adopt US Kids presents Multiple Choice Parenting. You've messed up your daughter's haircut. Do you A, get spiritual? Mom, where's the mirror? Beauty is within. Oh. B, find the positives. Less time blow drying, more time texting? Or C, show empathy. Mom, you really don't have twinsies. I kinda love it. You don't have to be perfect to be a perfect parent. Thousands of teens in foster care will love you just the same. For more information on adoption, visit AdoptUSKids.org. A message from the U.S. Department of Health and Human Services, AdoptUS Kids, and the Ad Council. ای بروی چشم من گسترده خیش، نابینایی پایان بینایی نیست. دنیای موسیقی زیبایی های جهان را به روی نابینایان می گشاید. نگاهی به افقهای روشن با برادران دهیمی. موسیقی و آواز را به رایگان به نابینایان می آموزند. لطفاً برای اطلاعات بیشتر به سایت beyondvisionmusicfoundation.org سری بزنید و یا با تلفن 818-881-822-823 تماس حاصل فرمایید. The House Intelligence Committee could continue to call witnesses or schedule more impeachment hearings. California Congressman Adam Schiff tells CNN State of the Union he's not ready to make a final determination on impeaching President Trump. I certainly think that the evidence that's been produced overwhelmingly shows serious misconduct by the president. But I do want to hear more from my constituents, and I want to hear more from my colleagues. This is not a decision I will be making alone. With tens of millions of Americans heading out of town for Thanksgiving, some parts of the nation are in store for rough weather midweek. Meteorologist Allison Shinchar says California will be soaked by heavy rain. Cities like San Francisco, L.A., this is where the big problems are going to be, not only for air travel, but also anyone traveling along the 5. In the eastern half of the country on Wednesday, it's going to be interstates 81, 85, 95, not to mention airports like New York, Philadelphia, and Washington, D.C. I'm Ann Cates. عضو وی آی پی رادیو ایران شوید. به ایمیل کلاب رادیو ایران بپیوندید. socalpersian.com. Live with Rudi Bakhtiar. خب دوستان، مرسی که برگشتین. لایو با رودی بختیار هستین و در کنار من امروز آقای مهدی یحیی نژاد هست که creator of balaterin.com و Net Freedom Pioneers توشه که راه تشکیل دادن برای اینه هست که حالا میذارم خودشون بگن. اصلا مهدی جان مرسی که با ما هستین. داشتیم راجع به اول بالاترین صحبت میکردیم و میخواستم فقط ازتون بپرسم که شما اینقدر information میگیرین از کجا میگیرین؟ از داخل ایران میگیرین؟
من با خیلی از فعالانی که در ایران هستن در تماسم، حالا اینها رو از طرق مختلف، شاید تا هم بد نباشه که خب اینجا بگم که کسانی که میخوان ارتباطات امن داشته باشن با افراد در ایران به این نکات توجه کنن. مثلا من از پیام رسان سیگنال من خیلی استفاده میکنم برای تماسام، چون خب خیلی نسبتاً امن تره. واتساپ و اینها هم بد نیستن، ولی متاسفانه هر از گاهی بالاخره حفره‌های امنیتی و اینها داشتن، ولی خب سیگنال یکی از بهترین چیزاست که این روزا میتونن افراد استفاده کنن که تماس بگیرن با کسانی که تو ایران هستن. و همینطور خب بهترینه که با هر کسی که در تماس هستیم بگین که پیاماشو پاک بکنن به طور مرتب، که اگر خدای نکرده کسی دستگیر شد حداقل اون پیام‌ها اینا به عنوان جرم بر علیهش استفاده نشه. ولی خب به طور مدام در تماس هم که بتونم اطلاعات بگیرم و ببینم که وضعیت هم خب از نظر سیاسی اجتماعی چطوره و هم از نظر فنی چطوره، چون خب من تمرکز کارم مسائل خود سیاسی نیست، بیشتر تمرکز کارم مسائل اینترنتی، این که و چطور بتونیم این فیلتر توی ایران رو دور بزنیم و کمک کنیم که مردم اطلاعات آزاد رو دسترسی پیدا کنن بهش. که به نظر من واقعا یکی دیگه از مهمترین کارهاییه که داری میکنی این توشه هست. برای ما توضیح بده که توشه چی هست. توشه یک راهیه که در واقع مردم میتونن باهاش به مطالب اینترنتی دسترسی پیدا کنن. خودش اینترنت نیست، ولی کسانی که ماهواره دارن، یعنی بشقاب و ریسیور ماهواره دارن، میتونن به کانال توشه برن و با ضبط اون کانال روی یه دونه USB اینو ببرن به لپتاپشون یا یک موبایل و اون محتوا رو باز بکنن. یک نرم افزاری داریم که اینها رو به قول ما دیکود میکنه یا باز میکنه، اون ویدیو ضبط شده رو تبدیل میکنه به یک سری فایل، اصلا مثل یک به قول معروف شعبده بازی میمونه که از یک ویدیویی که ضبط شده از روی کانال اینا رو تبدیل میکنه به فایل. این در واقع یک راهیه که ما از خارج از ایران برای کسانی که داخل ایران هم محتوای ویدیویی، پادکست، وبسایت هایی که وبسایت های خبری، اینها رو به صورت بسته های روزانه میفرستیم که حدود چندین گیگابایت. در این قضیه اینترنت شاددان یا قطع اینترنت یک هفته‌ای، عملا توشه تنها راهی بود که میشد به ایران محتوای دیجیتال فرستاد. و راه حداقل یک طرف راه ارتباطی و نه دو طرفشون نیست، اینترنت نیست، را بازنگر بداره تا یه حدی. چی باعث شد که بتونی همچین کاری بکنی؟ شما اینجا PhD فیزیک خوندین، درسته؟ درسته. اصلا چی باعث شد که بری بالاترین رو شروع کنی و چی باعث شد که بری توی زمینه توشه؟ من همیشه علاقه داشتم به این تکنولوژی اینترنتی. بالاترین رو به عنوان یک هابی شروع کرده بودم، اون زمان کارم یه چیز دیگه بود و محقق دانشگاه بودم. بعد از که بالاترین رو شروع کردم، اتفاقات 88 افتاد، تظاهرات ها افتاد و بالاترین خیلی محبوب شد و شد به قول من مرکز بحث ها و تصمیم گیری هایی که مردم چی کار کنن در خیابون ها. هر کسی که اون زمان یادشه میدونه که نقش بالاترین اون زمان چطور بود. و در همون زمان بود که خب دیدم که نقش سانسور چقدر مسئله عمده‌ایه و اگر حکومت دفعه بعدی باشه که چنین اتفاقاتی بیفته، اینها اینترنت رو قطع خواهند کرد. و این رو خب از اون موقع من میدیدم که چنین اتفاقی قرار بیفته و برای همین بود که سعی کردم به راه‌های دیگه‌ای فکر کنم، که خب توشه یکی از این راه‌ها بود که بتونه ارتباط رو در زمانی که اینترنت قطع میشه حفظ کنه. خیلی مهمه این موضوع. توشه استفاده های دیگه‌ای داره، کشورهای دیگه هم داره استفاده میشه، افغانستان خیلی کاربر داریم، مکزیک یک پروژه‌ای به تازگی انجام دادیم که اینها در مدارس که دور افتادن در کوهستان ها و اینها هستن، از این امکان استفاده کنن که مطالب درسیشون رو دریافت بکنن از طریق ماهواره. That's wonderful. چه سپورتی دارین و چجوری دارین این عملیات رو جلو میبرین؟ خودتون تنها هستین؟ شرکت خودتون هست؟ ما یک مؤسسه نامپرافیتی داریم که به نام پیشگامان اینترنت آزاد هست یا Net Freedom Pioneers هست، که یک تیمی داریم که خب هم یه قسمتشون در لس آنجلس هستن، یه تعدادشون در جاهای دیگه هستن که بهمون کمک میکنن و ما هم از کمک به قول معروف فاندیشن های دیگه و حتی دولت آمریکا استفاده کردیم که این تکنولوژی رو درست بکنیم و از این جهت خب خوشحالیم که حداقل یک مقدار آمادگی داشتیم و پروژه توشه دو سه سالی مشغول به کار بوده، یعنی فقط این چند روز نیستش که شروع به کار کرده.
واقعا به نظر من یکی از مهمترین کارهایی که نه فقط برای ایران، به قول شما ممالک دیگه هم لازم دارن. What are the next steps بعدش؟ واقعا همه ما باید فکر کنیم که الان برای ایران چی کار میشه کرد، چون این قطع اینترنت متاسفانه اتفاقی که باز هم اتفاق خواهد افتاد. الان وزیر ارتباطات در ایران آقای جهرومی، آذری جهرومی، که معلوم هم شده که قبلا بازجوی وزارت اطلاعات بوده، یعنی همین امروز یک لبنانی که در ایران چندین سال زندان بوده گواهی داد که ایشون بازجوی وزارت اطلاعات بودن و در زندان اوین بازجویی میکنن. حالا از بازجوییشون رسیدن به وزارت وزیر اطلاعات شدن، ارتباطات شدن. بعضیشون واقعا چیز دیگه ای هم واقعا نمیشد انتظار داشت، یعنی برای این قطعی اینترنت رو بارهای دیگه هم تکرار خواهند کرد. بعد آماده باشیم که در دفعه های دیگه که اینترنت قطع میشه در تظاهرات ها چی کار بکنیم. خب این یکی از چیزهایی که من میشنوم و برام جالبه که چرا این اتفاق نمیفته از این وره، که مثلا تویتر و فیسبوک و اینستاگرام اینترنت کسایی که اونجا دارن اذیت میکنن و قطع کنن. یک مسئله که هستش اینه که اینها خیلی از این شرکت ها به قول معروف ترم آف یوزی دارن، که در این ترم آف یوز به قول معروف یک سری چیزها قید شده. اگر کس این افراد بیان حرفهایی بزنن که آفنسیو باشه و اون چیزها رو نقض بکنه، اینها میتونن این اکانت ها رو ببندن. ولی همینطوری تا به حال هیچ کدومشون تنها به خاطر اینکه این افراد دیکتاتورن تو کشورشون یا دارن حقوق بشر رو نقض میکنن تو کشورشون کاری نکردن. یه مقدارش واقعا به خاطر اینه که بالاخره این پلتفرم ها از اینکه به فرض خامنه ای روشه یا ظریف روشه یا کسان دیگه ای روشن بهره میبرن. بالاخره میدونن که همین ها بیشتر برهم کنش ایجاد میکنه، جنجال ایجاد میکنه، و حذف کردن اینها در واقع یک جوری به ضرر این پلتفرم ها خواهد بود. برای همینه که من بعید میدونم که اینها بیان این افراد رو حذف کنن. خود من هم واقعیتش چندین بار ازم خواسته شد پتیشن های اینجوری رو امضا بکنم. خیلی من هم مطمئن نبودم، چون واقعا فکر میکنم که شاید بد نباشه که بذاریم این افراد حرفشون رو بزنن که ما بتونیم بهشون جواب بدیم، چون واقعا این یک جاییه که این امکان رو به ما میده که با جواب دادن به این افراد یک مقدار بقیه رو روشن کنیم، هم بقیه ای که هنوز شاید اون درصد کوچیکی که بالاخره هستن، درصد کوچیکی که هنوز اینها رو قبول دارن و حرفا اینها رو گوش میکنن. اون وقت کسایی که آمریکا هستن که بخوان به شما کمک کنن یا بیان جزو یه همچین برنامه ای بشن، یعنی من به عنوان یه ایرانی آمریکایی چطوری میتونم با توشه، چجوری با توشه میتونم کار کنم، کمک کنم به کازینم، به دوستام تو ایران، چجوری بحث میشن؟ چندین کار میتونید بکنید. اگر کسانی هستن که تخصص فنی دارن، خب میتونن به عنوان برنامه نویس یا از اون تخصص فنیشون استفاده کنن و به ما کمک کنن. کسانی که محتوایی دارن که به درد ایران میخوره، به فرض یک نفر برای ما ویدیو فرستاده بود که چجور در زمانی که پلیس بهتون حمله میکنه از خودتون دفاع بکنی که بهتون صدمه نخوره، اینجور چیزا رو، مطالب یا ویدیوها رو میتونن به internetshutdown@touche.org بفرستن. internetshutdown@touche.org که ما اینها رو ما میفرستیم از به ایران. به اگه پی دی افی دارید، اگر ویدیو یوتیوبی دارین، همه اینا رو میتونید بر ما بفرستین که ما بفرستیم ایران. یکی امروز مثلا به من پیشنهاد کرد که کتابای جین شارپ در مورد به قول معروف دموکراسی رو بفرستین و مقابله با دیکتاتورشیپ رو، که اینها رو شما میتونید به ما بفرستین. اگر کسایی هم هستن که فکر کنم به نحوای دیگه‌ای هست که حالا من خودم الان به ذهنم نمیرسه کمک بکنن، باز هم میتونن به همون اینترنت شاددان @touche.org ایمیل بزنن و با ما در تماس باشن. عالیه. به نظر من ما ایرانی آمریکایی‌ها خیلی میتونیم در بیرون مملکت کمک کنیم. حتی فقط همین فیسبوک یه ویدیویی رو که میبینیم اونو پوشش بدیم. ولی من همش میبینم که من مثلا بین دوستام فقط من دارم پست میکنم،
یه چیزی هست بین ما ایرونیا که دلمون میسوزه برای اتفاقاتی که داره در ایران میفته، ولی نمیخوایم جزوه، نمیخوام من که هستم، ولی نمیخوان جزوه این پوشش دادن این مطالب بشن. چی میتونین بهشون بگین که بفهمن که چقدر مهمه؟ میدونم همه میترسن، من خودم عمم اونجا زندگی میکنه، پسر عمه هم دکترن، دختر عمم اونجا هست، کازین دارم، ولی مهمه نه؟ ما هیچ وقت نمیتونیم دموکراسی داشته باشیم بدون سوشال ریسپانسیبیلیتی یا پرسونال ریسپانسیبیلیتی. واقعا اگر افراد میخوان که ایران یه روزی به دموکراسی برسه، و از همین الان شروع بکنن، هر کی نقش خودش رو بازی بکنه. اینجوری نیستش که یه عده معدودی بیان برن تظاهرات کنن، تمام هزینه ها رو بدن که تو ایران دموکراسی اتفاق بیفته. واقعا اگر شما حتی جرئت نمی‌کنید که برید یک تظاهراتی توی لس آنجلس و با چهره خودتون مردم ببینن، اون موقع چجور انتظار دارین که از یک فردی در تهران بره بیرون در خیابون‌ها تظاهرات کنه در زمانی که در معرض گلوله و شکنجه و غیره هست؟ واقعا تا زمانی که همه ما فعالیت نکنیم که این خطرات سرشکن نشه، نمیتونیم به اون دموکراسی که میخوایم دستیابی پیدا کنیم، و باید هممون از خودمون شروع کنیم. خیلی کارهایی میشه که حتی کارهایی میشه که خیلی کم از اینه هن. این واقعا شما اگر کسی بالاخره هر که در فامیلش، در فامیل دورش یه نفر هست که داره از این اتفاقا صدمه دیده، ممکنه یکی باشه که یک مجروح شده باشه، ممکنه یکی از که خانوادهش یک فردی از دست داده، اگر میتونی کمک مالی بکنی، کمک مالی بکنی. لازم نیست که بیان اعلام بکنی. اتفاقا اینجور کمک ها هم خیلی تأثیر زیاده، اگر بتونی کمک های مالی بکنی تو ایران به افرادی که صدمه دیدن از این ماجراها. و از این طرف هم خب ما نقشی داریم که واقعا باید دنیا رو خبر بکنیم از این اتفاقاتی که میفته. بی دلیل نبوده که دولت ایران اینترنت رو قطع کرد، چون میخواستن که خب دنیا خبردار نشه. موقع که دنیا خبردار میشه، تعداد کشته ها پایین تر میاد، بالاخره حکومت نمیاد از همون روز اول از گلوله جنگی استفاده بکنه. اینه که دلیل این که این کشتارها به این شکل داره اتفاق میفته، به دلیل این که روی این دارن حساب میکنن که دنیا خبردار نمیشه، و این نقش ما رو واقعا پررنگتر میکنه. و موقعی که همه بیان تو این کار فعالیت بکنن، با هم کار بکنن، اون همبستگی به وجود میاد، همه اتفاقا بیشتر تشویق میشن که بتونن کار بیشتری بکنن، و این جو عوض میشه که بالاخره یک جوی است که ما احساس میکنیم ایرانی‌ها خیلی کاری نمیکنن یا پشت هم دیگه نیستن. ولی واقعا موقع که وارد کار بشیم میبینیم که نه، اینجوری نیست، و میتونه این ذهنیت هم عوض بشه. شما پیامایی که از داخل ایران میگیرین مستقیمه، یکیشم برای ما گذاشتین، بیشتر مردم چی میخوان؟ واقعا مردم انقدر از وضع موجود ناراضیان و فقط واقعا میخوان که یکی صداشون رو بشنوه. واقعا اولین چیزی که میگن اینه که یکی واقعا صدای ما رو بشنوه. ما صدامون به جایی نمیرسه، چون موقعی که تو ایرانید و در اون وضع سرکوب و وحشت هستید، واقعا احساس میکنید که هیچ کس نیست به دادتون برسه، هیچ کس نیست که صداتون رو بشنوه. همین که صداشون شنیده بشه و صداشون پخش بشه، خودش خیلی قدم بزرگه. و قدم بعدی واقعا موقعی که یک قدم بیام جلو، میبینید خیلی کارا میشه انجام داد. یعنی اون کمک به خانواده مصدومین یکیه، از این طرف کمک به فعالین، هر کی یک فعالی میشناسه تو حلقه تماس بگیریم، بگیم من چیکار میتونم بکنم. و به من اتفاقا تو این چند روز چندین نفر اومدن گفتن چیکار میتونیم بکنیم. من به هر کدومشون با تجربه تخصصشون گفتن خب شما میتونید این کار بکنید، شما میتونید این کار بکنید. برید اون آدمای فعالو پیدا بکنید و ازشون بپرسید من چیکار کنم، و مطمئن باشید که هر کس یه کاری میتونه بکنه. و واقعا حتی اگر هیچ به قول معروف هیچ اسکیل ستی نداریم، باز هم یه کاری مطمئن باشید که هست که بتونید بکنید. یعنی در حدی که برید یک جا نظر بذارید، در به فرض من یه کاری خودم داشتم میکردم دیروز، دیدم تمام این کاندیداهای ریاست جمهوری آمریکای دموکرات‌ها اومدن دارن در مورد ایران نظر میدن و کمک
همین که بریم اونجا بنویسین زیرش thank you، این خودش واقعا قدم مهمه. یعنی اونان... همین یعنی طرف موقع که ببینه که یک دفعه یک چیزی گفت در مورد ایران و 100,000 نفر اومدن گفتن متشکریم، این دفعه بعد خب خیلی تشویق میشه که بیاد دقیقا چنین کاری بکنه. درسته. من داشتم فکر میکردم راجع به اینه که our social responsibility to take part in the political process here. یعنی ماها باید خیلی ها نمیتونن سناتورشون، کانگرسمنشون برای اون اریاشون کیه، چیه، ایمیلش چیه و باشون تماس مستقیم نمیگیرن. خب این ایمیل نوشتن خیلی سخت تره از اون چیزی که شما میگین. این توییتر به خدا خیلی چیز خوبیه. میدونم دوستان زیاد دوست ندارن ولی وقتی که میرین روش باور کنین همون thank you اینا میبینن و میفهمن که این مسئله ایران برای اونایی که دارن ووت میدن مهمه. و واقعا نکته خیلی مهمی رو گفتین، چون من همیشه داشتم داد میزدم راجع به ایمیل بفرستین به این کسانی که شما بهشون ووت میدین و برین در این ووتینگ هم شرکت کنین، خیلی مهمه. و در سنسس شرکت کنین توی آمریکا. ما دوست نداریم که بگیم کی ایرانی هستیم و کجا زندگی میکنیم و مخصوصا الان زیر ترامپ، ولی این مهمه که شمرده بشیم به عنوان ایرانی. شما تا کی ایران بودین؟ من تا سال 1997 ایران بودم که میشه 1376 به شمسی، که بعض اون برای تحصیلات اومدم به آمریکا. اون وقت به نظر اول اومدین لس آنجلس؟ اول رفتم اتفاقا یه سال کانادا بودم، بعدن اومدم ایست کوست بودم، بعدن بیریا بودم و بعد لس آنجلس. الان میخواییم بریم و بحث رو تموم کنیم، یه خاطره خوب از ایران برای ما بگیم. یه خاطره خوب از ایران واقعا حالا یه خاطر مشخص هم به ذهنم سخت میرسه. من مثلا این کوه نوردی که میرفتم توی شمرون با اون باله اون کوه ها، اون نون و پنیری که با چایی میخوردیم تو کوه ها رو، مثلا این اصلا اینقدر دلم تنگ شده. اون خیلی فوق العاده بود. من تو آخرین چیزی که واقعا برام جا خیلی تجربه خوبی بود تو ایران دیدن کسوف بود تو ایران. رفتیم به یکی از کبیرها و اونجا ما تونستیم در واقع چندین ثانیه کسوف رو ببینیم و یک عظمتی داشت اون در اون به قول معروف شنزارها، وسط اون شنزارها بودن و دیدن کسوف که من هیچ وقت اون صحنه یادم نمیره. و اول صبح بود و هوا هم خیلی سرد بود، ولی دیدن این کسوف و ابهتی که داشت واقعا از خاطرم نمیره. و با دوستان هم دانشگاهی هم بودیم و سفر خیلی لذت بخشی بود. الان خانوادتون اونجا هستن؟ نه من خانوادم اینجا هستن. همه اینجا هستن. خب خیلی خوشحال شدیم که شما با ما بودین امروز. من میخواستم قبل از اینکه بریم راجع به این گاترینگ جلوی فدرال بیلدینگ صحبت کنیم. نمیدونم مردم میدونن یا نه، امروز ساعت 2 جلوی فدرال بیلدینگ قراره با هم میهنانمون در ایران همبستگی نشون بدیم. نمیدونم تظاهرات نیست، ولی خب هفته پیش من رد میشدم دیدم نمیدونستم قراره جمع بشن. من خودم اونجا خواهم بود و همه تشویق میکنم که بیان اونجا. در ضمن تشویق میکنم که خواهش میکنم بالاترین و این توشه رو حتما سپورت کنیم و امیدوارم که بازم بیاین مهدی جان و راجب ایران با هم بیشتر صحبت کنیم. و بیشتر هر وقت که به فکرتون اومد که یه جوری ما باید به ملتمون و دوستانمون هم اینجا هم در ایران پیغامی بفرستیم، شما بیاین و ما در خدمتتون. خیلی ممنون که من دعوت کردیم. من باز هم تکرار میکنم که توشه.org یا اگر بتونن به کسانی که تو ایران هستن بفرستین، واقعا خیلی کمک میتونه بهشون باشه که دفعه بعد که اینترنت قطع شد حداقل بتونن محتوای اینترنتی دریافت بکنن. و باز هم از همه دعوت میکنم که واقعا صدای مردم ایران باشیم و کمک بکنیم به کسانی که در ایران واقعا دارن از این مسائل آسیب دیدن و یا خانواده هایی که کسی رو از دست دادن یا مجروحی داشتن. و بدونیم که واقعا
کسی رو ندارن به جز خود ایرانی هایی که قرار بهشون کمک کنن. واقعا از بقیه دنیا خیلی نمیشه انتظار داشت و خیلی هم چیزی ندیدیم از بقیه دنیا. و خلاصه نترسین، واقعا الان ما بیشتر باید به فکر مردم داخل ایران باشیم، برای اونا بترسیم. و اگه ما به قول شما که بیرون اینجا زندگی میکنیم و اینقدر آزادی داریم نتونیم یه صدایی باشیم برای اونا، پس اونا چی کار باید بکنن داخل مملکت؟ خیلی ممنونم مهدی جان، واقعا هم خوشحالم که میبینم اتون، هم خیلی بهتون افتخار میکنم. خیلی کارهای مهمی برای ایران داریم میکنیم و you truly deserve everyone's support. Thank you. خیلی ممنون از شما. خب دوستان، تا یک شنبه دیگه، من رودی بختیار هستم. حتما ساعت 2 جلوی فدرال بیلدینگ روی ویلشیر بیاین، منم اونجا خواهم بود با ملتمون و KIRN 670 رادیو ایران. اونجا لایف خواهد بود، میتونین مسیجتونم به ایرانیان و تمام لس آنجلس هم بدین. قربان شما، تا هفته دیگه، بای بای. نسل من این چه فصل هایی که ندید، این سبب چه آها که نکشید، نسل تو چه روزهایی که نماند، صفرش چه زخمایی که نخواد، نسل من